اوكي مرحبا بكم الزلاب فارابي قلعة كبيرة، يعطيكم الصحة على الاهتمام وعلى الحماس اللي نشوف فيه فيكم. ان شاء الله نعملوا مع بعضنا خدمة مزيانة سناح كلكو سوا النيفو اللي انتوما فيه، ستيام اني والا لافيام اني باذن الله قادرين تعملوا حاجة حلوة. اليوم تلمينا باش نعملوا كيف ترينينغ صغير على الكومبيتيسيون باش نشاركوا فيها مع بعضنا، اسمها كاستور تونيزي اللي هي تعتمد لا بونسي لوجيك اترافير دي جو. Vous allez voir des jeux ludiques, يعني méthode ludique, باش تتعلم la logique de l'informatique. Bon, déjà, دينا خدمنا مرة أخرى مع مجموعة، هذه سي لا deuxième réunion. هذه l'adresse نتاع Castor Tunisie. Donc, هذه باش نحطها في الشات للي نجم يعمل لها كوبي كولي. وإلا بعد شوية للي ما ينجمش يدخل الشات وإلا ما عندوش تيليجرام. باش نحطها في الفيسبوك زادا باش الناس الكل تنجم توصل لها المعلومه ميم بي ديغاليتي، حتى بار كيوريوزيتي باش يكتشف الموضوع. ستيام اني اذا كان ما شاركتوش السنة ان شاء الله تشاركوا العام الجاي، مش مشكل. لا عندي ضياء بودا امنه بسباس على كتير. ضياء الو الو ضياء Est-ce qu'il est lié là? Il est parti? Mais non. Ben, mais alors, il y a un site Castor Informatique. Donc, je vais te prendre le training interc. Je le vois pas. J'ai le message. Ah, voilà. Hein. Non, il y a marche. Viens. Bonsoir, Viens. Viens, bonsoir. Bonsoir, Mouda. Viens. D'accord, Viens. Ne viens, maintien. Eh, ne viens. Ne viens. Viens, je te connais mal, Inch'Allah, la Jumma, l'Arabe, l'Arabe. Ben. ان شاء الله حيات لك اسمك توا لان في معناه عندنا 5 بارتيسيبون ستي معناه عندنا 5 في الكوليج نبداو الاربع قدام لي بوست نتاعنا باش الاربع قد جوست تتحل السيسيون نحط لكم لي كود نتاعكم يبعثوهم لي بار ايميل نهارتها نحط لكم لي كود نتاعكم ونقصدوا ربي ان شاء الله باذن الله. ان شاء الله باهي. دونك هذايا سيت كاستور، هذا هو اللي نورمالمون باش نخدموا عليه نهار الجمعه. هذوما التريننج تاع كاستور اللي 2018 دخلت على الاندكس ديريكت. هذايا بلوتو ال نو هذايا لاباج اوفيسيال لادريس اوفيسيال. دونك عندي لهنا بلاتفورم دي كونكور كاستور الجوريا نتاع الجمعية التونسية للمعلوماتية. دونك بوغ يكسيدي عندكم الباج داكوي تو. دونك نورمالمون الكود اللي باش يعطيه لي لكل تلميذ باش نكتبو انا لهنا في البوست نتاعك خاطر يعطيه لي ليا اني باش نعطيه لك انت. من بعد تو كومونس لاكتيفيتي اترافير سا. دونك نهار الجمعة كي باش تدخل للسيت نعطيك الكود تكتبو هاتيكا بعد تعمل جو كومونس لاكتيفيتي. سا سي كلير. اليوم شو باش نعملو؟ اليوم اون فا فار ان ترينينغ، اون فا سونترينينغ. Alors, le training, on clique à la s'entraîner. On dit que les compétitions sont les 2018, 2017, 2016 et 2015. Pour voir les sujets. Non. On a dit que nous avons dit que nous avons dit que nous avons dit que nous حاولوا قبل نهار الجمعة تجربوا انكم تعملوا 45 دقيقة على فيل كونسونتري في كومبيتيسيون من الاول للاخر اي فوز الي فوا خاطر فما ان سكور. شوف روحك انت ابريوري حسب التقدير اي ندرا نيفو دو كونسونتراسيون نتاعك كيفاش نجم تشد 45 دقيقة مركز وي ولا والسكور نتاعك قد جبت. اذا كان بالحق معناها غدا ما تقراش اللي ما تقراش حاولوا عديوا لي كاستور الكل باش تلقى روحك مستعد بما فيه الكفاية نهار الجمعة. هي حكاية تريننج أكثر من نورة. اللي عنده لا لوجيك انفورماتيك ما عندوش مشكلة، جوست سيت اون ديكوفيرت أول مرة تخدمها،
une fois بديت تفهم سي بون حكاية ترينينغ من بعد كل ما تترينا كل ما تتحسن كل ما تتقدم كل ما تزيد مخك يقبل المعلومة أحسن فهمت به خدمنا احنا مرة أخرى 2018 مع بعضنا جربنا ظهر لي 2000 انا هي اللي جربنا الأخرى 2018 الأكثر هي ظهر هذيك اللي جربناها في 2018 ديجا كيفاه؟ جربنا 2016 دخلنا 2016 لعبنا الجو الاولاني هذايا ما سالش ناخذ مثلا نرجعوا ل 2018 دوبا تكليكي على الـ على الكومبيتيسيون تاع 2018 يعطيك ان كود داكسي ريت حتى توا يقعدوا هما يخدموا بالكود الوغ نورمالمون انت كي نعطيك انا الكود داكسي اللي يبعثوه لي السيت يعطيك ان كود داكسي كيما هذا يلزمك تقيده بجنبك يعني تجيبوا سيل الورقه وتكتبوها عندكم ولا تصوروه بالتليفون لا ما نعمل كوبي مدام اه شنو نعمل كوبي كوبي مش تحط انا بالطون مش نقعد نعمل نحل الفيشي وورد نجم لمحاله تحط كوبي كولي في فيشي وورد نجم دونك تعمل هكا كوبي وتحطه في الدوكيومون وورد اللي ما نجمش ما يعرفش يتصرف ولا اي نيبا اوسي رابيد كو سا كل واحد وقداش الكومبيتونس نتاعو كيفاش الكومبيتونس نتاعو ما يسالش دونك يكتب الكود المهم هذا ما يضيعوش علاش خاطر اوكا انا لا يقدر ضو يقص انترنت هكا تطيح شويه ولا حاجه تحب ترجع يلزمك الكود هكا باش ترجع على نفس السيسيون ريت لو كان عاود نخرج توا لحظه برك مالا و بونسوار مرسي ريت يمكن نرجع نخرج تخي بيان مرحبا نخرج للسيسيون الكود بي 3 اكس سي دبليو اتش تي جي باش نعاود نخرج انا بالسيسيون باش نعمل فولي مو ريبوندر قلو انيلي باش نعمل سونتريني وندخل على نفس الكومبيتيسيون 2018 توجور شفت il va générer un autre code d'accès هذه سيسيون اخرى يعني حتى au niveau score مش تلقى روحك A0 مش تعاود من لو كي تدخل في نفس بنفس الكود اللي بديت بيه تكمل تزيد على السكور اللي انت بديت بيه فهمت كيفاش؟ وي ياسين tu as levé la main on ne peut que مش تعاود اه هو ما ريتكش خاطر كنت في الاكران الاخر وي ياسين ياسين اه سي بون ما عادش عندك ما تقول اوكي مدام وي يا مريم وي يا مريم لينا مدام مدام كتبت لي كود معناها حبيت نكتب كود ما حبليش يدخل لا توا ما تكتب حتى شيء توا خليك معايا نحبك تركز معايا تفهم كل ما يلزمه يتفهم الساعة من بعد راهو حتى كي تحل السيت وحدك وتجرب وحدك سيبقى معناها سهل مش حاجة صعيبة أنا المهم نوريك كيفاش تعمل الترينينغ اي من بعد بون الانترنت ظهر لي اوكي شكون عندي مازال ما دخلش عندي هيبة هيبة عبودة دخلت مرتين يا هيبة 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 مدام هيبة عاملة ميت اكتيف ال لا هي داخله بدو كونت ابريوري هيبة tu es là non elle a quitté ben نرجع لل للسيت نتاعنا اوكي دونك vous avez compris le principe نتاع الكود الكود هذا اذا كان تقصت عليك اي حكايه بتحب ترجع يا با بروبليم احنا مش نعملو كوبي توا مش نعملو هال الواحد التجربه جي بيان اوتي لو كود جو كومونس لي بروف مش نبدا نخدم في لي بروف نتاعي اكسيتيرا و vous voyez هنا عندي 0 point bon عندي un temps restant 44 minutes 53 دونك نخدم في الجو نتاعي نورمالمون هذا نرجعوا له من بعد اذا كان مثلا كما قلت لكم صارت انتربسيون بون انا محال عندي 0 point توا صارت انتربسيون وتقصت قال لي لي موديفيكاسيون كو vous avez apporté ne seront pas peut-être pas enregistrées نقولوا كيتي قال لي voulez-vous reprendre l'épreuve que vous avez commencé قالوا OK دونك هنا يرجع لي خاطر هو انريجستري مي في الكومبيتيسيون ما يرجع لي الا ما نحط له الكود نكتب الكود في ورقه نسجلو اي في ورقه تسجلوا في دوكيومون وورد تصوروا بالتليفون اللي تراه مناسب اعملوه
شكون معانا؟ حتى لو ان بروبليم دو كونيكسيون سيغتانمون سي بور سا ما نجمش ندخل. مثلا نشوفوا شفتوا لي جو هذوما باش تلقاو اون سيري دو جو فيها نورمالمون 4 x 3 صافي 12 جو ديفيرون عندهم دي زيتوال تشوفوا فيهم 4 ايتوال اللي هما لي نيفو دو ديفيكولتي نتاع الجو معناتها الماكسيموم هو 4 ايتوال بل ها تلقى الفيرسيون 2 ايتوال 3 ايتوال اللي هي هذه ميديوم وهذه الاولانيه بكل يعني البريمير سكو جو فو كونساي انه على الاقل تاخذوا فكره على الفيرسيون 2 تاع الجو ما تنقزوش على الفيرسيون الصعيبه وتقول لي الطياره وسافا ونجم روحي على خاطر لهنا اوز شنو عندك عندك لا كونترانت تقرا التكست هذا الجو هذا شنو يصلح فهمتني بعد الجو هذا شنو هو بالضبط شنو هي المطلوب منك دونك vous devez lire le texte وتفهم المطلوب ومن بعد تعمل كومونسي بقى هنا عندي غو كومونسي على خاطر على خاطر بكري بديت دونك هنا قال لي غو كومونسي فوالا دونك عندي الوقت باش نقرا هذايا نفهمه ونبدا نكتب الوغ اذا كان دي بروميي كو ننقز على الفيرسيون الصعيبه يمكن ياسر نوحل وكي نوحل جو بو ستريسي ونضيع وقت لو بلوز انتيليجون افير اني نفهم الجو ساعه اترافير لا فيرسيون 2 وما يسالش حتى كان نمشي في بيتي ضيعت الوقت الحقيقه لا كي تفهم الحاجه من بعد يسقى تخي رابيد في الخدمه une fois fait c'est bon donc je vous dis quand vous cliquerez sur le gros bouton gris des formes vont entrer dans la maison une par une يعني فما des formes chutent dans la maison وحدهم automatiquement pour vous en souvenir ajoutez des points ou des traits dans le cadre du bas donc كل ما تتعدى فورم كليكي تحتها لهنا باش تعمل اماره يعني باش تكمرها اون ديغي انت À chaque fois que trois formes identiques sont dans la maison, cliquez sur le gros bouton gris. Yani, c'est bon. كل ما تلاف من هذو ما دخلو, c'est bon, تعمل معناتها commencer. Voilà. نعمل recommencer le jeu. Oui. Commencer. Donc, عندي هذي. عندي هذي. Triangle. Hexagone. Étoile. Bah, Andy. Rouge. Encore. Andy, un 3, olé. Hop, c'est bien. Donc, je dois être très attentive, là, hein? Mm-hmm. Voilà. Cliquez ici pour continuer. Regarde. Ça a des résultats. Il va être rapide. Oui. Madame, j'ai entré la même jeu. On est pas dans la marque. Ah, très bien. Pour les scores, pas de jeu. Je vais vous le faire. D'accord. Voilà, allez, vous avez réussi. Là, j'ai réussi l'épreuve Hedy, yani deux étoiles. Hein, et j'ai eu 20 points de score. Bah, passez à la suite. Et, je vais revenir vers le même jeu. Je vais vous donner la version 3. Elle 4, 3 à l'écranier. Et je vais commencer le jeu. Donc, Andy, Hedy, ou Hedy, ma brave. Ah, la logique, Hedy ou Hedy. Donc, je dois. لحظة بركة ما قريتش لي كونسيني هذه لي كونسيني حاجة أخرى quand vous cliquerez sur le gros bouton gris des formes vont entrer dans la maison deux par deux malgré mis un par un pour vous en souvenir ajoutez des points ou des traits dans le cadre du bas à chaque fois que trois paires identiques sont dans la maison cliquez sur le gros bouton gris voilà c'est clair donc ça va par paire par double forme يعني. عندي هذا وهذا وعندي شفت كيفاش النوتاسيون تتبدل تو مش كيف كيف عندي زوز من هذا عندي زوز من هذا عندي زوز من هذا وعندي واحدة من هذي عندي هذي وهذي ايه عندي هذي وهذي سيي عندي لدو Les trois avec deux paires de carreaux rouges. Donc, j'ai marqué le point, c'est noté, je passe. Donc, on disait de Hedy ou Hedy, c'est la troisième. On dit trois fois la Hedy. Donc, il faut être concentré. Aoul Maradjini, deux triangles. Aoul Maradjini, triangle et losange. Deuxième fois, triangle et losange. Troisième fois,
من غير ما نعمل نوتاسيون عادي مونكي ان اون بار زافي مونكي قص عليا خاطر الوقت فالي جو دوا ريكومونسي بورتون فقت بها مي جو دوا ريكومونسي داكور قداش عندي سكور ولا عندي 35 بوان يعني شفتوا حصلت 20 بوان 20 بوان كتب 20 بوان في الفيرسيون 2 و 15 بوان في الفيرسيون 4 جو باس نحب نخدم جو اخرى نختار اي جو اخر اللي جو اللي موجودين مثلا هذه انا عاوني خذها لكم هذه تحفونا الجو هذه un chemin dans la grille peut être transformé en une seule séquence de chiffres trouvez à quel déplacement correspond chaque chiffre pour dessiner un chemin pour obtenir l'objectif donc elle a un objectif هذا يزيني نعمل نفس الباركور واش معناتها votre séquence شنو هي je vais avancer تعطيني un zéro كيف تو لي سينيال 1 تمام voilà تو عندي double zéro donc je vais commencer معناها avancer في نفس الديريكسيون عندي 1 1 نطلع الفوق اوكي تو جو في كونتينيو عندي 0 من بعد عندي 1 تو باش ولي ماسكي تو باش نخدم ما نعرفش روحي صحيحه ولا غلطه حتى اللي نكمل اي اون باراليل عندكم سكور الفوق قاعد يتمركا دونك عندي 0 عندي 1 بوي 0 0 اي بوي 0 اخرى اي بوي 1 اه في فوت الفوق 1 لا ما عرفتش نتكلم اني طب قولوا لي انتم زيرو لا قول لي حد دوات ولا با ولا او ها شنو نمشي طب لا با اون با قدم لا اون افون نورمالمون ما عنديش حاجه اخرى على كل حال افونسي دو با اون افون افون كم قد افونسي بعد او Avance. Par exemple, score de 55, le temps عندي 36 دقيقه donc déjà j'ai passé pratiquement 4 ساعه ولا مره. Alors, plus ou moins هذوما هما est-ce que vous avez compris le concept معناتها le principe général مفهوم الا فما شكون مش فاهم حاجه jusque là. قولوا لي. مريم ça va فهمت؟ Ça va, c'est bon. Ben شكون لينا؟ Ouais, c'est bon. سابع تكون معانا جديد اليوم نورمالمون الاخرين كل شاركوا معانا وي يا نورسين رفعت يدك مدام بكري رفعت يدي اش في ديزولي خاطر مركزه شوف لي ديسكوسيون كيف نحي ليكرون تاع الخدمه ونبدا هكا وقت نحكي اوكي دونك فوالا شو كنت باش تقول لي باهي بيسكو فما لا ما لوفي قداش عملت سكور بكري قلت لي قاعده نلعب معاك اي مدام وقتها قلت يعني بعد ما رفعت يدي قلت لك قعدنا نلعب معاك جيت تقول قعدنا نلعب معاك ما سكور قداش عملت 40 خاطر ما فما لعبه ما لعبتهاش معاك هذاك علاش باش شكون فيكم توا ينجم يا اي بو بارطاجي سون ايكران بور نو فير بارطاجي لو جو تاعو ياخو جو اخر من كومبيتيسيون اخرى نيمبورت لاكيل ونخدمها مع بعضنا انا جي ديزاكتيفي لو بارطاج شكون يحب مدام اي نجم نعمل لوفي لاما عندكم لاما برومي اللي تكلم وفي ينحي لاما يعاود ينزل عليها باش ينحيها خليه مش الماء معلقه كيكا راه تقعد معلقه مش باهي في الموجوده مدام نورسينا شكون يحب نورسين وبعد ياسين نورسين لا نحيت ها كيفاش قلت لك لا يعني انت لا باه نورسين tu es prête مدام وي وي يا ديال فين ليفي لا ما بقيت هاي من فوق هاي raise your hand مش موجودة لا كانت بالتليفون مش شخشي عليها ماشي بالضبط في الديسبوزيسيون ما عندهاش كونيكسيون فيها هيبة مدام اها
مدام المود باس كتبته تعاود تنسخ لي المود باس نتاع شنو نتاع كي باش ندخل اي مسالش لا بتكتبوش بتكتب شيء ادخلوا كهو هبه لحظه بركة مريم هبه بونسوار حل الميكرو من فوق يا هبه هبه عمودا بونسوار يا هبه هبه ذكرني انت ستيامه هبه انت ستيامه اني حل الميكرو خليه محلول خليني نسمعك Bonsoir, madame. Oui, Yahiba. Hal le micro, Yahiba. Yahiba, t'as ma fille? Doua, la culture, bien. Apparemment, je fais mal le principe. Bon, on attend, Katarine Tarjana. Nourtine, tu es prête? Allez, on reprend avec toi. Oui, ça. Tu sais comment partager l'écran ta barre la mère l'autre? Oui, madame, il y a une question à partager. Très bien. Je vais quitter le partage. Ça y est, je te donne la main. Yalla, à toi maintenant. Donc tu passes par là, hein, cher continent. Madame la Hlaba. Ok. On t'attend. Hiba, tu es toujours là? Tu dois répondre, Hiba. Bonsoir, madame. Eh, mais ça cache le micro. Bonsoir, madame. Ou t'as reblé? Hachibi, tra? Ya Hiba. Oui, madame. Oui, madame, septième année, B3. Inch'Allah, j'ai la semaine dernière. Inch'Allah. Ça va faire bon. Bien, madame. Ok, ça va être bien. Donc, on a 6 participants de 7e année bien notés. Les autres ont peut-être des études et tout. Mais on va vérifier. Bien. Nourcine, je te donne la main à toi. Vous voyez l'écran de votre collègue, de votre camarade? Oui, madame. Très très bien. À toi, Nursin. Donc, quand on a les étapes, tu choisis une compétition, les étapes, le code. Quand ça va, très bien. S'entraîner sans code. Bravo. Tu as copié le code et le Hulk Meloul. Tu es en train de travailler avec ton téléphone, c'est ça? N'achèle le micro aussi, non? مدام صح لي كنت عاملة ميوت من غير الفكرة. أي جلسي. ميوت. جميل لك. أي وي مدام. هو بالتليفون سي با تري تري براتيك الحقيقة. Avec le téléphone c'est pas vraiment pratique باش تعمل تريننغ على راحتك. الأحسن أورديناتور فيك. أي داكوغ. هاد الكومبيتيسيون بأورديناتور. أما ما يسالش احنا على كل حال توا قاعدين نخدموا على البرانسيب. هما جو بو لاس لو سوا انكم تترينيو. اللي باش يربح سيغتينمون ولا باش يعمل سكور مزيان سيغتينمون هو اللي باش يترينا أكثر من صاحبه كوا. هذا هو. يلا ليزي لاس لا معاي. Ok, c'est ma perle colorée. Montrez-nous les règles du jeu à gauche, l'extrême gauche. Il faut lire les règles du jeu. Habituez-vous à lire les règles du jeu à gauche. Madame a cliqué sur les boutons pour faire tomber des perles en une par une jusqu'à atteindre l'objectif. Donc, c'est clair. Le principe, une façon de faire un objectif à atteindre l'autre.
يعني il faut suivre l'ordre اللي هو عطاه لك مثلا le premier la première balle هي A jaune deuxième B bleu etc انت يلزمك لهنا تفكر انا هي الرانجي اللي مش تاخذ منها لا بال A و L2 pour avoir le même objectif à la fin يلا tu commences c'est à toi d'accord madame donc à mettre 2 et puis 2 et puis 2 Très bien. Après. Donc, 1, et puis 1, et puis 2, 1, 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 D'accord. C'est bon? Oui, c'est bon. Passez la suite. Bravo, merci pour ça. Une autre. Donc, juste une seconde. Ranim, tu es là, Ranim? Ah si, Ranim. Ranim, bonsoir. Activez le micro, s'il vous plaît. Oui, madame. Oui, Ranim. Merci, Ranim. Oui. Rappelle-moi, est-ce que tu es 9e, Ranim? 9e B3. Donc, on va rejoindre, Inch'Allah, l'arbre à l'arbre, je dis, par là, le collège. Eh? Tu seras présente à la compétition Harjuma Hadaya. Ok, donc on a 6 participants bien notés dans la 9e année ou la 7e année. Yann, merci. Comme là. Donc, on a fait le jeu Hadaya Fasr Nay. Les amis, nous avons fait le jeu de la Khtout. Il faut casser le nombre de murs, le moins de murs possible pour ouvrir tous les couloirs. Les pièces, on dirait des chambres. Ou les mabinettes, c'est un couloir qui sont bloqués par des murs. On doit casser le moins de murs possible. Pour débloquer tous les couloirs, voilà, et pour accéder à toutes les pièces. Allez, donc logiquement, on est sur le 1, Rabal. 2. Et 1. Voilà. Alors, réussi ou elle vous pouvez faire mieux. Qu'est-ce qu'il vous dit? C'est pas très clair le texte. Un décrateur de téléphone, c'est la police. Bravo, vous avez réussi. Nous vous proposons de passer au sujet suivant. Voilà, c'est très bien. Vous passez. Bravo. Alors, je préfère passer à un autre jeu. Hein. D'accord. On va comparer les mots. Je mets une autre version. Voilà, non, quand elle version 2. مثالش شكون في اللي بارتيسيبون الاخرين ينجم يحضر روحه ياخذ لا مان بعد نورسين يرفع يده انا مدام شكون انا ارفع يدك جو سي با افيك تو سو نومبر مريم ايه هادي ناخذ مريم بعد هادي مثالش هادي مره اخرى انت خاطر بديت معانا زاده يعطيكم الصحه دونك مريم بعد نورسين نكمل ليتاب هذيا من بعد اون باس لا مان ابو السماعه داكوغ Les règles de jeu. Les ronds bleus ont des points différents. Le balance vous permet de comparer le poids de deux ronds bleus. Rangez les ronds bleus dans les cercles gris par ordre de poids. Donc, du plus léger vers le plus lourd. Il faut se faire attention, il faut bien lire. Vite, les mêmes actes. À gauche, parce que bah, moins léger vers plus lourd. Yani, il faut faire attention. Parfois, le poids, le plus lourd, le plus léger, il faut bien lire ce qui est écrit là-bas. Allez-y. D'accord.
Alors, on a A ou le B. C'est le B qui est le plus lourd. Mais A aussi. Qui est le plus lourd. Je sais qui est le plus lourd. Et donc A le plus léger. Donc, A, normalement, c'est, la, c'est le cercle. Le plus léger. Le poids le plus léger. Hein? B aussi. Le C est plus lourd. C le plus lourd. Et B, c'est le moins lourd, oui, plus léger. Vous validez. D'accord. Vous avez réussi. Oui. Pour... Merci. Alors, très bien. Cette version 1, cette version 2 étoiles, cette version 3 étoiles, vous allez dire autre chose. Ils aident. معناتها ديفيكولتي اخرى ارجع بالله للجو نورسين جوست باش نشوفوا حتى كما نخدموهاش نخلي لكم ليكم انتم نفسر لكم من بعد حطكم في وقتها جوست ارجع لي للجو فيرسيون 2 فيرسيون 3 ايتوال نو دير شو قال لك لهنا لي رون بلو اون دي بوا ديفيرون pour chaque rond bleu il y a exactement un de carré jaune qui a le même poids. La balance vous permet de comparer les poids d'un rond bleu et d'un carré jaune. Donc, ici, il y a un peu l'intermédiaire. Il y a un ABC. Un ABCD. Et là, pour, les, donc, pour distinguer les poids et faire l'ordre, ce n'est pas évident avec 3. Il y a des poids autres intermédiaires. Il y a une balance à droite. D'un côté, l'emplacement d'un rond bleu, normalement, et d'un carré jaune. Donc, dis-moi, je connais le carré jaune ou à l'intermédiaire. Juste, je vais vous dire, il y a une version, une version, je vais vous dire, neuf ce jeu, il y a neuf logique. Je vais vous dire, difficulté, c'est une information que je vais vous dire. Donc, essayez de parcourir les versions pour les tester. Merci, Nourcine. Merci, madame. Inch'Allah, t'amènes la haja mziyana nahar tijma. Je passe la main à Mariam. Donc, s'il te plaît, Nahina, le partage. À madame Nahito. Très bien, c'est fait. Mariam, à toi maintenant. Mariam, pour partager l'écran, entre comme je parle, ou la noire. En principe, le quitte, là. Très bien. Je suis sûre, mais je ne sais pas. Mais juste, si tu cliques sur le share continent, en bas, à gauche, à l'extrême gauche, عند سكرين ولا ديسكتوب دونك الفنات يعني صار بالكل هذيك كليك عليها باش تلقى روحك لي بغا تمشي في الفنات خل كل على راحتك سي بون تحلت ولا لا مازال ما وصلنا لحد شيء احنا بس مش نعمل نوريك Voilà. Je vais imprimer l'écran pour vous dire que l'histoire est bien bâtie. Je vais vous mettre dans le chat et vous voyez la suite. Ah, c'est fait. C'est bon. On y est. C'est bon? D'accord. Très bien. Donc, le code est là, on va le copier. Mais si je ne sais pas comment on va le copier, Il y a le contrôle C. Tu as l'anglais navigateur, plus. Tu as l'adresse. Il y a un petit peu de temps. D'accord. À toi, Ayel. Voilà. Cliquez sur le 1. Cliquez sur le bouton. عندك A وبعد B خديتها من 2 وبعد C بعد هنايا B.
ولا ابي ابي مشات في بالك تنجم تاخذ من منين يجي؟ لا لازم تقرا حساب السيري جاي من بعد. تعطيها لك الا ولا تعطيها لك الدو؟ فهمت ولا؟ دونك تو اني فوالا صحيتك دونك فوالا. لا تي اون في لا ميم رجعها رجعها تاخذ من الدو فوالا هكاك باش تنجم تلقى ان سي فوالا فوالا exactement voilà مريم كان تنجم تمشي لنا الكومبيتيسيون اخرى خاطر هذا شفنا كومبيتيسيون اخرى جو اخرى نسيتش ارجع اخرى جاي وعندكم اللي كان بلان ايكرون هي موجوده كان تحبوا الجو تحطوه اون بلان ايكرون تنجم تخدمها اعمل ريفينير هذا بالفلاش بريسيدا النافيغاتور ماشي بريسيدا خذيت هذه On commence avec un carré blanc que l'on va colorier selon des règles que vous pourrez modifier. On colorie d'abord ce carré à quatre carrés verts ou bleus. On colorie ensuite chacun de ces carrés en quatre carrés plus petits, blanc, vert ou bleu. Modifier les règles de coloriage pour obtenir l'objectif. Donc les règles de coloriage, c'est pour colorer de cette façon. C'est pour colorer les quatre. Tu as perdu le partage, Emily. Partage. Bon, ben, le Teams. Ben, Alors, هذا هو الأوبجيكتيف. دونك هنا عندك الأوبجيكتيف الفوق لازم توصل له. غاية دو كولورياج قال لك أموديفي. فوالا تنجم تغيره. يعني أنت تنجم تتصرف فيه. راح تشوف كيفاش تنجم تتصرف فيه. فوالا. ماكش قاعدة تبقى الأوبجيكتيف. إي فو سويفر الأوبجيكتيف. إي فو سويفر الأوبجيكتيف. شكون عنده الصوت مش مريم مش نعمل ميوت للناس الكل وعاود حل الميكرو مريم حل الميكرو خاطر سكرت الميكرو على الناس الكل فوالا كان عندك حاجه بحذاك تخدم تلزق الحاجه نقصها ولا سكرها على احسن خاطر عامل ما بحذايش هاد الحاجه مدام مدام قادرة ديجا أنا تو ديتني الحسابة لا أقول كيف شنو فما؟ فما أنا أكل بلوك أنت بلوكية؟ مانيش أنا بلوكية الأورديناتور اه فهمت انت قاعده تتبع فينا توا راهو مش مطلوب منك اكثر من انك تتبعنا توا طول انستون بعد كيف انكيت لا ريونيون تقعدوا مع السيت وتحلوا لي جو وتخدموا اي جو سري توجور افيك فو في التليجرام او كاو لقيتوا اون ديفيكولتي جيمري بيان فوار لامبريم ايكران في التليجرام ابعثوا لي تصاور على الانجازات نتاعكم لي سكور ولي جو اكسيتيرا اللي يعمل حاجه نجم يبعث لي يبعث لي الجروب معناها خلنا الناس كل تشوف بقى داكوردو لينا نسيت حتى كان توا ما نجمش تخدم حاجه تبعنا وكذا انا صباح امريك لمريم نورمالمون اش رايكم نتوما سي بون دونك تي فاليد عندك فاليدي بوكوا Bien, si c'est correct. Validé. Passer à la suite. Salut, Féha. Great. Bravo. Zidna, je vais faire. Avec ma lamelette avec Lilina. Chouf, je vais faire. Chouf, ma haït. Islam. Lahda,
لينا سي تبلي سكر الميكرو يا لينا سكر شي تكلمي سكر الميكرو خاطر عملنا بازي اسلام تشيلا اسلام اسلام يوسف بونسوار هل الميكرو اسلام سي تبلي بونسوار مدام بونسوار اسلام ذكرني انت ستيامه نو نبي نبيام يا اسلام اوكي دونك اسلام مش تكون معانا نهار الجمعه مع الاربع غربوع في الكوليج ان شاء الله دونك اسمك مقيد احنا توا اوني ست اوكي انا انجستغمون دو لا ريونيون هذيا فاصون هبطوا لكم بعد شويه حتى كان فاتتك حاجه يلا مريم ليزوت فكروا لي ميكرو سي بوبلي ميرسي Cliquez sur un bouton trier pour changer l'ordre des tiges. Sur la ligne du bouton cliquez, des petites boules sont placées à gauche des grandes boules. Lors de cette opération, chaque tige est déplacée le moins possible. Donc, quoi, l'exercice, ça va? Chouf l'objectif qui fait. Je rends les tiges à déplacer. D'abord, il faut déplacer le moins de tiges. Il y a des choses qui sont là. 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 Il هنا عندك على الأقل معناتها ما تفوتش مش على الأقل ما تفوتش نورمالمون حسب ما نفكرها 3 تيج ديبلاسي 3 تيج او ماكسيموم كليكي سور لو بوتون تري شاك فوا سور لا لين بوتيت لور اون تيج اي ديبلاسي لو موان بوسيبل دونك التيج ما تحاول ما تحركهاش اكثر من مره لا تيج لا ميم تيج فو با لا ديبلاسي بلوس كون سول فوا باش شنو هما تو محطوطين لي تيج دي بي سي ا لازم يوليو ا بي سي دي فهمت كيفاش دونك انا لا تيج ا ديبلاسي باش نوصل للوبجيكتيف نتاعي دونك مدام عملت كابتور دي فيديو اللي خدمته بكريكا اي سيونس كلها اللي بيان انجستري جو فوز انفيري لا فيديو توت ا لور فوالا سي في ترا فاليدي جوست باش يقول لك برافو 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 جي لا فيسلا تري بيان شوف لنا لعبه اخرى Alors, ce sera la dernière pour toi, Mariam, s'il te plaît. Je vais laisser la main à Hedi. Islam, tu as la main? Islam, tu veux dire quelque chose? Je vais vous faire le secrétaire de la bécrise. Non, ok. Voilà. Désactivé. Mais là, il y a un peu de temps. Il y a un peu de temps. C'est bon, il désactive. ينزل على اليد مرة أخرى باش نسمعها. لو كان تو كولوري توت لي فلاش دو لا غري اون بلو اي جون اون ريسبكتون لا ريغل ا سويفر دون لا ديريكسيون بوانتي باغ اون فلاش هي اكزاكتومون اون فلاش دو لا ميم كولور كليكي سور اون فلاش بور شانجي سا كولور اكزامبل عندك اكزامبل هنا يا اون سول فلاش بلو ا ما دروات فوالا مريم حل الميكرو هذا اللي سكرته لك سكرت لي الميكرو الكل ولا طلع عندي واحد غلط هذا
Dans la case, je trouve une flèche bleue qui devrait être. Dans la case rouge se trouve une flèche bleue qui devrait pointer en direction. Donc la règle du jeu, c'est ça, Wally. Non, oui. La direction pointée par une flèche. Il y a un qui coule en bas, c'est une direction, vers la droite, c'est une direction, etc. Il y a exactement une flèche de la même couleur. Donc, il y a un le bleu qui va vers le bas. Mais il faut qu'on a dans le niveau avec une flèche autre معناتها vers le bas, واحدة برك vers le bas. Mm. C'est difficile, hein? Oui. Mais je ne sais pas. Mais je ne sais pas. Je connais une âge de femme, hein? Je connais une femme à jeu. Madame? Madame, les deux flèches, madame, neuf saloni, trois de ma barre. Qui fait? مثلاً مدام مثلا هي حاطة على اليمين بالكل مدام من فوق فلاش أصفر يعني مدامك اللي مقابله فلاش أصفر وإلا مدامك اللي حاطة على اليسار بالكل أزرق لازم مدام مقابله أزرق يغزر له هو أزرق إيه أما الديركسيون أما طلع غلط مقابله ولا مدام هي عندها الوسطانية لوط مدام غلطة روسطانية لوطا روسطانية بلو لازمها بلو مدى خاطرها تقابل واحدة بلو كم سا اي وبعد عندنا فرصة صحيحة نورمال ما ترى عندي هذه غلطة الو وي قعدت هذه انا غلط بدلها اون جون طلعت غلط زاد حتى اون جون نعم مادام بالك تنجم تبدل كل عام اللوطة مادام بالكل على اليسار اون جون هذه اما هو قال لي كونه هذه هي الغلطه اي بالكش خاطر مقابلتها هي نفسها نجم تبدل البلاصه مادام تاع اللوطانيه هذه زاد طلعت غلط انت جربها ماري مادام تقول لي لازم مثلا هو كي انت تنزل على الفليش شوالي غري متى لازم الفلاش اللي يكون مقابل لازم يكون بلو نفس النيفو نتاعو معناتها في النيفو اللي شوالي غري اسلام تتكلم معاك نو مدام نورسي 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 نطرحها ولا تديك اللوجيك نتاعك المريم راح قول لها شنو تحط بالضبط ميساج خلي اعمل ريكومونسي مساج كل واحد فيكم يحاول يخدمها اكده معناتها نعاونكم اي واحد كيف ريكومونسي عامل ريكومونسي اون باغ ريكومونسي لو طون كيل لو فو مساج نومبر دو فوا كيل لو فودرا مش مش وي اي نورسين اتوا دونك هو عاطيك انا ديس ما هو البلو الوسطانيه هذاك البوان ديبار
D'accord. Non. Dis que bleu. En bleu. Vas-y, Zada, en bleu. Oui, c'est un bleu. Madame Hunt. Madame, c'est où? كيف انا مانيش نسمع فيكم بالكدا احنا نسمع فيك بعدا وي عندك رجع الصوت سي بون سي بون مريم هاي نور سينا توا كملك مدام مدام خاطر على اكزامبل إذا إليا أن سول فلاش بلو أما دوات معناتها لازم كل فلاش في النيفو نتاعو لازم يكون فما فلاش أزرق عدو أزرق عدو غوات مش على الجوش عدو غوات كيف dans la direction pointée par une flèche il y a exactement une flèche de la même couleur صحيت donc الأولانية شنو هي elle va vers la droite هكا ولا donc في نفس لازم بجنبها واحدة ماشية فيغ لا دوات كيف هي دو لا ميم كولور فيغ لا دوات مدام مدام جو تروفي مدام فوقانية غوش سي نو فوقانية سي ان بلو اي غوش غوش ان بلو هذي؟ وي نعم اللي بجنبها زادة كيف كيف؟ بلو فوقانية نعم وي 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 هذي؟ جون وي جون اي جون جون نعم نعم جون اي وي سي بلو بلو ديكا بلو فوقانية دي جون هذي دي جون جون وهذي زادة جون نو اللي بجنب زادة جون بجنب جون لا بروميير جون لا بروميير من هكا نو نو الوسطانية الوسطانية عطاها لك هو هذاك الارتفاع الوسطانية عطاها لك هو مدام تنجم تتبدل الوسطانية ايه تنجم تتبدل تنجم تتبدل لا هذاك التفكير نتاعك مادام كيكا مش تطلع غاضة خاطر الوسطانية هي إذا كان زرقاء لازم نقابلها أزرق. هو عطيك أنفون دي باغ تبدا مش على الهامش. داكوغ مادام. لازمك هيك المنطلق. عامل غوكومونسي نعاود. شفتوا علاش لازمك تفهم الجو. Donc, dans la direction pointée par une flèche. معناتها مثلا droite. Il y a exactement une flèche de la même couleur. Donc, هذه هي اللي وسطانيه ماشيه à droite. À droite, فما un bleu. هذيك هابطه. Donc, en bas, فما bleu. معناتها وين هي دايره بالضبط لازم قدامها بالضبط نفس لونها. نفس لونها فوالا دونك هذه هي فما لونها وهذه هي فما لونها دونك تاعو سي بون ما نزيدوهاش دونك الاخرى باش تطلع جون الفوق هذه اي زي جون هذيك في الانبا الانبا لازمها لا نحكيو على الديريكسيون راه نحكيو على الديريكسيون الو مش اسمع فيكم بالباهرة لا لا ما تكلم حتى حد كمل مريم كان تحبوا نخليكم تركزوا فيها وحدكم راهو واحد وحده يركز خير في بالكم ولا اي جو فو لاس لو سوان تعاودوا تخدموها من بعد تركزوا فيها وابعثوا لي اذا كان ريوسي ابعثوا لنا لابخيم ايكرون تاع الريوسيت ان شاء الله اوكي مدام هادي وي Oui. Madame. Oui, Marie.
أنا آمنة. آمنة. بالله اللي هز يد وكمل ينحي يد خاطر كل خاطرش من يد مهزوزة ده. مدام عملت فما سكور معين تجيبه باش تربح. هي كومبيتيسيون ناسيونال دونك اللي مش يجيب اكثر سكور هو اللي مش يربح. مدام علشان ناسيونال. مدام وي مدام وي هدي مدام نهار الجمعة نجي نقرا يوتيوب بالاربعة للست ذياب مشاني مدام مشاني مدام شكون ذياب تكلمها ذياب مش قلت لي باش سألتك كيف سألتك مش قلت لي باش نجي اي في بالي نهار السبت نقريتي بدل ثاني نهار الجمعة اي مو كنا كي نعملوا انجاجمون مع حاجة راهو فهمت ما عندك انا انجاجمون تنجم تشارك في جروب اخر ولا حاجة خاطر الوقت هذاك اللي عملناه شفت اون ريزرفاسيون يعني بدي نجم شو بدلها راهو فهمت يا ريه دونك اسايي دو تخوفي ان اوتر ايليف في بلاصتك على الاقل ما تخليليش بلاصتك تراه اوكي هادي مدام سي بون تاع قدمت حاجات صحيحه يعطيك الصحه فسر لنا ترى كل وحده العدوات تاعها عملت وحده في نفس لونها نبداو من وهذه عملت لها مقابلتها هي وياها فلد لون بريس كيما قالت نورسي اما ما فهمتش فلا قالت نورسي شنو ولا طلع غلط خاطر عملت كل واحدة مقابلة واحدة أخرى في نفس اللون والوسطانية تقعد كما هي. كهو سي بون. خير يا. أي سي بون أوكي حتى عملت طلعت لك. مغابو. باهي هادي أون باس أوتر شوز مع هادي ميرسي مريم يعطيك الصحة. نجم تحكي لنا. مدام نجم نبارتاجي مدام الكروم تاعي. شكونة؟ أنا مدام. يا هادي. هادي اوكي هادي تفضلي هادي اي بيان سور هاي مدام حتى نحبوا نخدموا مريم تنحي البارتاج فوالا هادي تبخون لا مان كيفاش يا مريم انا شكون اللي عمل البارتاج هذا هادي اوكي باهي هادي خذ لنا جو اخر احنا جوست توا لو طون اللي احنا مع بعضنا نحبونا نجربوا دي جو ديفيرون خذ لي حاجه اخرى ما شفناهاش باش اذا كان فما ان ديفيكولتي نحكيو فيها هذا هو عامل زوم باش نشوفوا الجو باش نكملوا اللعبه هذه اي اونكيت خليكم كان عندكم حابينها وقال تحبوا تركزوا في الكومبيتيسيون الاخرين تعاودوا تخدموهم مريم عندك حاجه تحب تقولها مريم نورسي نو نو Donc la grille contient deux robots, hein? Représente par des numéros. Chaque robot est contrôlé par un programme. D'amener le robot à s'écraser dans le robot. Le robot 2. Pour cela, cliquez sur le bouton gris dans l'ordre que vous souhaitez. مدام معلش ولا وفر ولا كل حاجه ولا وفر اوبليجي تبدل في الزوم تصغر الزوم ولا فيزيبيليتي مش شويه ضعيفه مي فوالا
Donc le robot 1 doit écraser le robot 2. Donc on va faire un parcours moyen. Mais je suis le robot 2. D'accord, ouais. Bien. Avancez. طبعا البروغرام اللي بجنبها والروبو دو الروبو دو قاعد يتحرك وحده لا لا انا وصلت لا لا خلينا في الروبو اي نشيل الدو ده معاوده خلينا نكمل بس تو اغوش لا Ma. اه ديزولي الميكرو كان مسكر ما كنتش تسمعوا فيه وي هاد استناوا شويه ترجع لحظه هاني معك يا هادي انا سند ما دام لازم نحرك بالزوز اي مش حاجه كاني اباي افونسي هنا شيء مش قدام مش حركه افونسي وبعد مش اعمل اغوش اي وزيك نقدم اضاي افونسي افونسي هذيك ادغوات راه اي ماك انت لازمك تحرك الفلاش دو زيدا اي نقول افونسي وافونسي افونسي وعاود مره اخرى افونسي فوالا جات صحيح مدام فوالا اكزاكتومون يعطيك الصحة يا هادي فوالا تحب تلعب جو اخر هادي ولا ها شوف لنا حاجة اخرى entre temps s'il vous plaît les حاضرين شكون اخر عنده سؤال ولا حاجه مش واضحه نتصور فماش حتى مشكل نورمالمون لي دوني الكل على كل حال تلقاهم sur le groupe Facebook ولا في تيليجرام باش نعطيكم لادريس نتاع السيت و فوالا ونستنى لي زابريم ايكران تاعكم في لي تيست اللي باش تجربوهم مدام مدام كيفاش مدام اها مدام دعاء وي دعاء مدام كيفاش نجمو نخدموها على التليفون النافيغاتور اللي نعطيه لك كليك عليه كيما صحابك قاعدين يعملوا مدام يا اخي نفسهم انت بخاصك نفسهم لي جو اللي باش يجيونا اخرى بالطبيعه كونسيبت اخر اما vous avez compris le l'esprit فهمتوا l'esprit على الاقل فهمت ديما عندك ريغول دو جو تقراهم تفهمهم وتخدم عليهم وسكور وقت يحكم فيك كاه شنو هما لي جو جو بو با بريفوار خاطر كل عام وكيفاش بيان سور مش تكون حاجه ديفيرون سا سي سور اوكي اوكي هبه نحي لا ما امنا هبه نحيت
مدام يا اخي في الكومبيتيسيون مدام شنو نعملوا مدام ناخذوا اثنين نجوم الاخرين للعاب الكل alors le jour nous ça complète le niveau de difficulté à la fin de la difficulté à l'aqua la fin de la حصل دي سكور سكور ماشي واحد اي مدام مدام احنا كيف نعملوهم الكل مدام لدو نجوم مدام تحسب لنا صحيحه اي تحسب صحيحه انا ضيع الوقت راهو في حفه انت قايد سكر عليك داكو مدام ميرسي هادي تنجم بارتاج سي سي بون عندك حاجه باش تسال عليها هادي لا دونك نحي بارتاج يعطيك الصحه ميرسي اسلام سالفي لما تفضل مدام نجمو حتى نحن نلعبو انت توا تحب تشارك توا اي اي تعرف تعمل البارتاج ديكران ياي يلا ليزي باهي هي لعبه واحده اخيره يوم كيتا مدام مدام وي يلينا مدام نورسي نورسي وي مدام واضح لكم تاع الاكران وي سام سي با وي نورسي اي مدام نجم نخرج خاطر عندي حاجه باش نعمل Attention, tu peux quitter. Au revoir, merci, merci, Sarah, et vendredi, Inch'Allah. Merci, madame. Good training. Bye bye. Thank you. Ciao, ciao. Madame. Oui. Hi, Islama. يلا تحل لنا السيت واختار ماذا بينا كومبيتيشن اخرى. مدام ندخل التليجرام. اي تحب فين عندك اليان ادخل له وكليك عليه هاي داكوغ هذا لا والا فين هبطوا لكم انا كاستاخ اوكي تنزي كاستاخ هاكو موجود مدام اها اني دخلت يعمل لي اونتري لو كود دو فوتر جروب شنو هذا فينا فين تحت انت فين دخلت الو خلت اليان اللي بعثتونا على التليجرام اي مو لازمك تكتب الكود متاعك تاعك انت باش تنجم تكونفيرمك انك تدخل على التليجرام هذا ولا على الواحد ولا على كستار على كستار على الكاستور قلت لكم من الاول هذاك الكود نعطيه لكم انا في هذه الكومبيتيشن نعطيه لكم انا قلت الميت خدت توا ادخل الكود بتاعه الخاص بيه مش تحط اسمك واللقب نتاعك والكود نتاعك من هذه الكومبيتيشن باش تطلع من بعد الريزلتا خاص بك انت وحدك معناها فهمتني توا احنا في التريننج امشي على اللي صار بالكل عندك اونترينمون مش عندك الكود هذه توا احنا نخدمه في الانترينمون ارجع نخرج منها شفتها سانتريني هذه من فوق ما هو بالتليفون تولي مش على اليسار تولي من فوق هاكي في الوسط على كل حال تولي سلام فابيا وقتاش تقول لي ريزولتا On verra, il y a la compétition le 23 novembre le 10 décembre. Il y a une femme qui a aimé faire un peu de temps,
خلينا ناخذ المره هذه ونجم ناخذ رونديفو للناس اخرين اذا كانوا يحبوا يشاركوا ما نجمش نشارك مدام وقتاش الريزلتا خاطر ديجا الكونيكسيون في الكوليج ما تعرفوها مش قويه برشا ما نجمش نكثر لي بارتيسيبون وقتاش جو سي با نقول لكم وقت اللي تطلع الريزلتا جو فو ميتري او كورون سيغتانمون بعد لو 10 ما نعرفش يمكن بعد نهار اثنين جو سي با مدام مدام النجم ناخدموها من الدار مدام يعني اذا كان عندنا كونيكسيون في الدار خاطر الكونيكسيون تاع الكلوز تخدمش بالكدا نجمو انا بوغ اون بروميير فوا فهمت ولا اللي لازم يكون حاضره فيهم معاكم فهمت مره الاولى على الاقل احنا اول مره بديت اذا كان ديجا المجموعه هذه العام الجاي تحبوا تعاودوا تشاركوا نجموا نعاودوا نشاركوا وقت تكون انت ديجا تعرف قولي مع بعضنا في تيمز كيما هكا وكل واحد في الدار نعطيه الكود نتاعو ويخدم كونيكسيون باهيه من غير ما نمشيو للكوليج نجمو نعملوها اما توا ما نجمش على خاطر اول مره الناس الكل تخدم فيها دونك ما نجمش دابا فهمتي ولا على قريتوها ال غادي دي جو هنا كولوري اون نوار لي كاز ماركي L'écriture, elle est pas très claire. Non, blanc. Madame, je vous envoie. Bonne nuit. C'est qui? Madame, je ne suis pas de la smafique. Bien, je vous envoie. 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 Donc, au revoir. Islam, on laissera ça pour la prochaine fois. Misselech. D'accord. Donc, j'attends vos imprimés écrans. Inch'Allah, bon courage à tous. À vendredi. D'accord. Vous quittez. D'accord. Ok.